نرفز. الله أكبر. بحق سيدة سلام الله عليها. التماس دعا برہے حجت خدائی امام زمان علیہ السلام. ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ ابائیکی فی حاضر سات وفی کل سات من سات لیل ونہار ولیگن وحافظن وقیدن وناصرن ودلیلن وَإِنَّ نَحْتَاو تُسْكِنَهُ وَرْزَقَا تَوْعَنْ وَتُمَتِّ آخُو فِيهَا تَوِيلَا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تحلکنا بحق جدتکا سیدہ فاطمہ تزہرا. بی بی محتاج سلوات نہیں لائے کہ سلوات سارے پڑھی کرو. سلوات اللہم میں سمجھے شاید بے خیال ہی تسوں ہولیں پڑھی تسوں تو جان کے ہولیں پڑھ دے پہ یہ وہ بی بی ہے جن دیتے اللہ درود پڑھ دے صلی اللہ محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. یا قاشف القرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی و قرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. اللہ عبادت قبول فرما. اللہ نیک حاجات پورے فرما. اللہ جو مریض ان سے عطا فرما. اللہ قیدیوں کو رہائی عطا فرما. اللہ چودہ دے منن والاں دی حفاظت فرما. آج دے بانی جتنا خرچ کر رہے ہیں اللہ قبول فرما. انہاں دے مرحومین دے درجات بلند فرما. صغیرہ و کبیرہ گناہ معاف فرما. بانی مجلس دے جتنی نیک دعائیں ان مالک تو بہتر جاننے پوری فرما. آزاداری دا سلسلہ انہاں دی نسل وچ قائم دے فرما. لکھاں دی حق دعا ہے وارث دا ظہور فرما. زیارت دے قابل بنا زیارت تو مشرف فرما. ہاں بیماری کربلا دے صدقہ جو مریض انسیت عطا فرما. زہیر وقار شہزیب بخاری صاحب مالک انہوں نسیت کلی عطا فرما. حاضرین دیں جتنی انیک دعائیں پوری فرما. وقت دعا مانگ رہی ہیں وارث دا ظہور فرما. دعا ماندی قبولیت وستے مل کے صلوات پڑھو سارے حضرات. توجہ ہے بابا. میں تو پہلے پڑھن والے بہت اچھے مولا دے مدا خان مالک بعد نظرہ تو محفوظ رکھے اور میرے تو بعد چڑھدہ سورج بہت سونا پڑھن والے سیدہ بی بی بزرگان لیول قیم کرے جی. آمین نیوے آکھی میرے جی. شیخ پورے قصیدے ترتیب چل دی بلکہ جتنے مولا دے مدائن مالک ساروں کو خوش رکھے جی. آج دی مجلس میں مجلس تے مجلس پڑھنا چاہنا. پروگرام ہے جناب دا مجلس. مجلس کیا ہے میں ڈیرے تے گل کی تھی میرا دل بن گئے جوال میں مجلس تے مجلس پڑھنے کہ مجلس کیا ہے. مجلس پل سراتے پتہ نہیں میں کیا کہے جی. ہاں ہاں اتھا ہی نہیں پتہ لگ رہے جی. ویسے یہ جڑی بانی ہوندے نا ایویں نہیں بن دے بانی. یہ بھی اپلیکیشن دے بنی پوندی. یہ بھی مولا دی بار گائے چاہے آکھنا پوندے میں کو بانی بنا درخواست دے بنی پوندی. مجلس اتھا تو سارے بولن آلے بیٹھے ہیں ہر علاقے دے وچ امام بارگاہ جتھے جتھے ہن دو چار بندے گو بولن والے ہوندے. یہ ہر جگہ تے ہوندے دو چار بندے ایتھے ہی بیٹھے ہوسن جڑے زیادہ بولیں گے. او انہاں دی اپنی سیٹ ہوندی ہے او منگدے
ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਚੋਂ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਵੈਂਦੇ ਵੱਤ ਵੀ ਆ ਉੱਥੇ ਹੀ ਆ ਵੈਂਦੇ ਉਹ ਜਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਥੀਂਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਔਰ ਬਾਣੀ ਵੀ ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਜੀ ਉਹ ਦਰਖਾਸਤ ਰਹਿੰਦੇ ਜੀ ਕਿਤਨੇ ਬਾਣੀ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਪਿੱਛੋਂ ਹਟ ਵੈਂਦੇ ਨੇ ਕਿਤਨੇ ਵਾਲਾ ਸਾਈਂ ਸਿਲੈਕਟ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕਹਿ ਦਫ਼ਤਰ ਦੇ ਵਿੱਚ ਐਪਲੀਕੇਸ਼ਨ ਦਿਓ ਦਰਖਾਸਤ ਦਿਓ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਚਾਹੀਦੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਸਿਫਾਰਿਸ਼ੀ ਚਾਹੀਦੇ ਨੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਐਪਲੀਕੇਸ਼ਨ ਸ਼ਬੀਰ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੇਣੀ ਹੈ ਉਹ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਦੇਣੀ ਹੈ ਅਤੇ ਇੰਝ ਕਰਕੇ ਦੇਣੀ ਹੈ ਔਰ ਯਕੀਨਨ ਹੋ ਵੈਂਦਾ ਜੀ ਇਵੇਂ ਹੁਣ ਬਾਣੀ ਦਾ ਲੈਵਲ ਦੇਖੋ ਕਿ ਬਾਣੀ ਦਾ ਮਕਾਮ ਕਿਆ ਹੈ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮਜਲਸਾਂ ਜਿੱਥੇ ਵੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਹਦਾ ਪਹਿਲਾ ਬਾਣੀ ਖੁਦ ਖੁਦਾ ਹੈ ਅਜ਼ਕਰੂਨੀ ਫਜ਼ਕਰਕੁਮ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਕੋ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ ਇਵੇਂ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਰ ਕਹਿ ਕੋ ਆਖੇ ਤੂੰ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਜੀ ਇਵੇਂ ਮੈਂ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇ ਸਾਂ ਕਰੀ ਮੈਂ ਕਰਬਲਾ ਜਿਵੇਂ ਕੀਤਾ ਮੈਂ ਕਹੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਨਿੰਦਰ ਹੈ ਉਹ ਨਿੰਦਰ ਕਰੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਦਾਦ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਉਹਦੇ 'ਤੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਆਖਿਰ ਬੰਦਾ ਜ਼ਿਆਦਾ ਖਰਚ ਕਰੇ ਤਾਂ ਮੁੱਕੀ ਵੈਂਦੇ ਜੀ ਅਗਰ ਦਾਦ ਮੁੱਕ ਗਈ ਹੋਵੇ ਤਾਂ ਵੱਧ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਹੈ ਅਗਰ ਬਾਕੀ ਹੈ ਤਾਂ ਜੁਮਲਾ ਸੁਣੋ ਇਹ ਤਾਂ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਦਾਦ ਊਂ ਇਲ ਮੁੱਕ ਸੀ ਜਿਹੜਾ ਮੁਹੱਬਤ ਮੁੱਕ ਸੀ ਵਰਨਾ ਦਾਦ ਨਹੀਂ ਮੁੱਕਦੀ ਕਦਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਬੋਲਣ ਵਾਸਤੇ ਚੰਦ ਚੀਜ਼ਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਬਲਕਿ ਪੂਰੇ ਜਿਸਮ ਦੀ ਬੋਲੋ ਇਹ ਬਾਡੀ ਹੈ ਜੀ ਇਹ ਸਾਰੇ ਜੀ ਮੂੰਹ ਹੈ ਜ਼ਬਾਨ ਹੈ ਇਵੇਂ ਹੈ ਮੈਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਦਿਖਾਓ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਸਰ ਤੇ ਤਨ ਜੁਦਾ ਥੀ ਹੋਣੇ ਤੇ ਵਾਤੀ ਅਲਾਵੇ ਨੀਂਦਰੇ ਤਾਂ ਨੀਂਦਰ ਕਰ ਨਹੀਂ ਹਿਲਾ ਸਕਦਾ ਤਾਂ ਮਰਜ਼ੀ ਕਰ ਜੇ ਬੋਲ ਸਕਦਾ ਤਾਂ ਜਵਾਬ ਦੇ ਜਾਂਦਾ ਸਰ ਨੇਜ਼ੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਉਹ ਤਾਂ ਐਂ ਵਾਂਗੂ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਬਖਸ਼ਵਾਵਣ ਵਾਲੇ ਨੇ ਅਸਾਂ ਬਖਸ਼ੀਜਣ ਵਾਲੇ ਹਾਂ ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਿਓ ਜਾਂ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਚੱਲਣਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਜਹਨਮੀ ਜੰਤੀ ਹੋ ਵੰਜਣਾ ਹੈ ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਿਓ ਜਾਂ ਨਹੀਂ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਦਾ ਨਾਮ ਇੱਕ ਭਾਈ ਸ਼ੌਕਤ ਰਸੈਂਦੇ ਪੈਣ ਅਤੇ ਜਿਹੜਾ ਬੀਬੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਉਹਦਾ ਮਨ ਤੀ ਉਹ ਥੀਂਦਾ ਛੁੜਵਾਵਣ ਵਾਲੀ ਬਚਵਾਵਣ ਵਾਲੀ ਤੇ ਬੀਬੀ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਗੱਲ ਅਕਸੀ ਅੱਲਾ ਸਹੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨਾਂ ਤੇ ਆਪ ਰੱਖੇ ਤੇ ਮੈਂ ਹਾਂ ਛੁੜਵਾਵਣ ਵਾਲੀ ਬਚਵਾਵਣ ਵਾਲੀ ਤੇ ਅਗਰ ਮੈਂ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਤਾਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਆਜ਼ਾਦਾਰ ਦੀ ਕਰਨੀ ਤਵੱਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਨਾਬ ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਦੀਦ ਮੇਰੇ ਪਾਸੇ ਬਾਣੀ ਖੁਦ ਖੁਦਾ ਜਿਹੜਾ ਮਜਲਸਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰ ਰਹੇ ਨੇ ਉਹ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਆਕ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੇ ਜਿਹਦੀ ਜੁੱਤੀ ਤਾਂ ਸਦਕਾ ਸਾਰੇ ਸਾਹ ਪੇ ਚੱਲਦੇ ਨੇ ਉਹ ਮੇਰੇ ਬਾਰਵਾਂ ਆਕ ਹੈ ਬਾਣੀ ਦਾ ਕਿਤਨਾ ਮਿਆਰ ਹੈ ਬਈ ਦੇਖਦੇ ਪਿਓ ਬਾਣੀ ਦਾ ਲੈਵਲ ਕਿਆ ਹੈ ਔਰ ਬਾਣੀ ਦਾ ਇਹ ਤੋਂ ਵੱਡਾ ਲੈਵਲ ਮੈਂ ਦੱਸ ਹੀ ਨਾ ਸਕਦਾ ਬਾਣੀ ਦਾ ਕਿਤਨਾ ਮਿਆਰ ਹੈ ਬਾਣੀ ਉਹ ਮੇਜ਼ਬਾਨ ਹੁੰਦੇ ਜਿਹਦੇ 14 ਮਹਿਮਾਨ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੋਲ ਸਕਦਾ ਉਹ ਬੋਲੇ ਤੇਰੇ ਡੇਰੇ ਤੇ ਕੋਈ MPA ਨਹੀਂ ਲਗਾਵੇ ਤੂੰ ਝਲੀਂਦਾ ਨਾ ਜੀ ਕੋਈ ਪੁੱਛੇ ਨਾ ਪੁੱਛੇ ਕੋਈ ਹਾਲ ਵਾਲੇ ਦਿਨ ਮੈਨੂੰ ਇਹ ਆਖਿਆ ਸੁਣ ਜਿਹਦੇ ਕੋਲ 14 ਟੁਰ ਕੇ ਆਵੇ ਹੁਣ ਤੂੰ ਵੱਡਾ ਮੇਜ਼ਬਾਨ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਕਈ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਸੀ ਸਾਡਾ ਜਲਸਾ ਬੜਾ ਵੱਡੇ ਜੀ ਤੇ ਫੜੋ ਜੀ ਤੇ ਉਹ ਜੀ ਇੰਝ ਵੱਡੇ ਤੇ ਮੈਂ ਖੁਦਾ ਦਾ ਬੰਦਾ ਇਹ ਗੱਲ ਨਾ ਆਖੀ ਕਰ ਸਾਡਾ ਤੁਹਾਡਾ ਬੜਾ ਮਰਕਜ਼ੀ ਹੈ ਮੈਂ ਆਦਰਾਂ ਨਾ ਉਹ ਹਰ ਝਾ ਮਰਕਜ਼ੀ ਹੈ ਜਿੱਥੋਂ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਆਉਂਦਾ ਜਿੱਥੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਆਵੇ ਝਾਈ ਬਣਦੀ ਹੈ ਕਹਿ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਜਦੋਂ ਬੀਬੀ ਮਾਸੂਮਾ ਕੁੰਮ ਸਲਾਮੁੱਲਾ ਲੈ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਤੂੰ ਉਹਦੇ 'ਚ ਮਹਾਰਜ ਕਰਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਕਿ ਕੁੰਮ ਦੀ ਇੱਟ ਕਹਿ ਰੱਖੀ ਹੈ ਕੁੰਮ ਬਣਾਇਆ ਕਹਿ
لفظ کم قیام تو ہے، قیام کھڑوون کو آدن، کوئی سن دے پیو جا نہیں، یہ اتا رحمت کل کتاب نے لکھ دے جنہ معراج تے ویندے پے ہیں تے سرکار نہیں تھئی ڈٹھا، رحمت کل نے یہ نورانی جگہ نظر آئی، جان دے تہن نہ دے درد نوکر جبرائیل وقت پوچھ دے ہی واسطے ہیں جو لوگ جبرائیل تے شک نہیں کریں دے 14 تے کریں دے، پوچھن جبرائیل یہ روشنی یہ نور کیا ہے، اون آکے سرکار تساں بہتر جان دیو تھوڑے ستویں بیٹے دی بیٹی اتھے دفن ہو سی، یہ اون جہاں تو نور ہے، سرکار فرمائے پچھ معراج بعد چ پہلے میں اتھا ونجا، اتھا سرکار بی بی دی مزار علی جہاں تے کھڑو کے رحمت کل نے قیام کیتا کم بنا کے چلے گئے، تو جو ہے جا نہیں جی بسم اللہ جی، جگہ مرکزی کہیں دی وجہ تو ہوں دی، جتا کوئی سیاسی آونے بڑی جائے منسٹر آونے بڑی جائے جی. جتا 14 آونے او کائنات دی وڈی جگہ ہوں دی. بولو ایویں ہے نا، مجلس محفل ہک وزن دے لفظ ہیں، مجلس جتا چار بند اکٹھے ہوئے نو کو محفل مجلس آ دین، ڈیرے تے بیٹھے ہوئے او کی مجلس آ دین، مولا باد رکھے تو گھروں کو ڈیروں کو، بھائی ظفر نے دعا منگئی مالک زندگی دراز فرماوے نال عزیزاں رشتہ داراں دے بانی سارے مالے سارے نو خوش رکھے، ڈیرے تے بھی بیٹھے ہو تے گفتگو ہوے اتھاں دیکھو نا بھائی، ہن پتہ لگ ویندا بھائی بس ہن بندے ونجو ان گھر، اے ہن سارے ہک ہک ہو کے تے ونجو ان ایویں ہوندے، تے اس ویلے دیکھ ہن آخری لمحات ان محفل دے تے ہر کوئی اپنے اپنے گھر چلا وے سی، وہ جڑے آخری دو منٹ ہوئے نا انہاں دو منٹاں دے وچ ذکر علی علیہ السلام کریں تیری ساری محفل عبادت وچ نہ لکھی جے میں حسین دا ذکر ہی نہیں، سرکار فرمائے اپنے مجلساں کو زینت دو میرے بھرا علی دے ذکر نہ، اے تے نہیں ہو سکدا 14 دے منن والے ہوویں تے محفل وچ ذکر ہی نہ ہوے، ضرور ذکر کیتا کر، اور کائنات وچ جیڑی وڈی مجلس ہے حضرت امام حسین دی مجلس ہے، ہی تو وڈی مجلس کوئی نہیں کائنات وچ، اے شبیر دا ذکر کائنات دی سب تو وڈی مجلس ہے، توجہ ہے، میں کمالا دے پاک ممبر دی قسم ہے، پتہ نہیں یہ جملہ سن کے بعد کون مجلس وچ کیڑے رنگ نالا سی، بندہ ہی کے کھڑوتے نجف اے کربلا کریم کربلا دی زریک پکڑ کے کھڑا دے، سخی میں کو والدہ آکھے جو کربلا چھوڑوں میں تو مجبور تھی گیا، انہوں ماں ہے انہوں کربلا ہے کیا کرام، میں مجبور تھی گیا ہم کوئی فیصلہ نہ کر سکتا پیا، ہی میں باندھا باندھا بہ گیا تے اتھیں تھوڑی نندر آ گئی تے کریم کربلا فرمائے اوہیں کر جی میں ماں آدھی بھی، مولا ماں دی من کے میں بالکل چلا توینا پھر میں تا زواری تے ہمیشہ آندر آندا ہوں بات تا زواری گئی، جملہ سمجھیں، مولا بات میری زواری تا رہ گئی، مولا فرمائے کیوں رہ گئی، مولا میں جو دور چلا ویسا مظلوم کربلا ہوں بندے کو آدھین پریشان نہ تھی، جیوے ماں آہدی بھی اتھائیں لگوان اون علاقے چا جتھا بھی مجلس ہوئے مجلس تے لگوان زواری دا ثواب نہ ملے تو میں حجت خدا کیوں ہوں، زواری اتھا ہوں دیئے جتا کہیں معصوم دی مزار ہوئے، ایمیں میرے بانی جناب جو ہے بابا، میرے خیال بور کر رہے ہیں تھوک میں، ہن جڑی گل چھیڑی کھڑا میں مقامنی تے نہیں، ترتیب جڑی ہے جناب دے حوالے کریندا پیا، توجہ ہے، مجلس تے چلا ونجے زواری دا ثواب ہے، بھائی میں آکھا جتھا ایک معصوم دا مزار ہوئے زواری ہوندی ہے جتھا 14 آویں زواری تے ہوندی ہے نا جی، بولو
سالانہ مجلس کدان کینسل نہ کریں. یہ میسج جڑا جناب دے حوالے پہ کریں. میں نہیں جانتا علاقے دے وچ چیک کر کے نو کتنے بندے نے جنہاں سالانہ مجلساں چھوڑ دتی ہیں, جنہاں سالانہ مجلس چھوڑ دتی ہے وہ گسائیاں چھوڑ دتا ہے. میں کو تو نہیں پتا علاقے کون پڑھیں دا مجلس کون نہیں پڑھیں دا, کہیں چھوڑ دیتی ہے چیک کر کے نو. جائیں سالانہ مجلس چھوڑ دیتی ہے وہ ہمیشہ زوال چراسی. سالانہ مجلس نہیں چھوڑنی, اور مجلس اوکھی بھی نہیں. جڑے مجلسہ نہیں کریں دے خام خواہ باتاں کریں دے. نام وردہ توں محتاج ہے حسین دی اما نہیں. چار نام مارا میں امام کوٹ بھری ہوئے ہیں بھائی, یہی ہونا ہے اور کیا ہونا ہے. سین محتاج نہیں, تو سا محتاج ہو. او دور ہوندا ہی جو بانی مومن ازادار پوچھ دے ہوندے ہیں بھائی مجلس کتا ہے, ہون پوچھ دے ذاکر کیڑا ہے. ذکر سون ذاکر نہ سون کہ سنن دے پے ہو یا نہیں. مجلس اوکھی نہیں, بانی مجلس دے امتحان ہوندے ہیں. میں تو دسیندا پیامی بھی مجلس والا مہینہ آوے پیسے مک ویندے ہیں, پیسے ختم, امتحان ہے. اور امتحان مجلس والی رات تک ہوندے, اجے مجلس والا نہیں ہوندے پتہ ہی نہیں لگتا کنو آئے. اور یہ جی میں تو ڈھیر سارے بانی وکھا سکتا. ایک بانی میں کو آخا سی مجلس قریب آ گئی تو پیسے کوئی نہ. ہوں میں پریشان, مولا میں کیا کراں, بس جلسہ سر تے آ کے مجبوری ہے, بس بڑا پریشان. اس بندہ میرے کو آ گئی ہے تو اس آخے پیسے لے لے تو بات میں کو دے دے. میں پریشان کیوں ہوتے ہیں گن پیسے. اس آخے بندہ پیسے دے کے لگا گیا ہے, میں اج دی تک گول گول تھک گیا ہوں, لبدا نہیں. سالانہ مجلس کینسل کرن والے دا نقصان کیوں تھی دے ان دی وجہ دا سامنا چل. توجہ ہے, مطلب ہے تو وی ہی ذاکر نامور پڑھیں دے نا. وی نہ پڑھا, ڈاہ پڑھا, ڈاہ نہ پڑھا, پنج پڑھا, پنج نہ پڑھا, ہک چ پڑھا. مقصد پھوڑی بھی چھاوانے, مقصد گنن نہیں بھی کتنے ہیں. ایویں پھوڑی بھی چاہی کر نامور نہ پھردا کوئی علاقے دا سر گن. امام کوٹ اعلان نہ کرا گھر نہیں چپڑا. ایران چ مجلسہ ایویں تھی دین 8 10 12 14 مومن کو دعوت چ دتی, اوتھے ایک او روزہ خان سلے دے سزا کر سلے دے او اوتھے بے ہوں. زیادہ سے زیادہ 15 تو 20 منٹ دی مجلس پڑی, مجلس ہو گئی. مقصد ذکر ہے, قضا نہ کریں. ہکو ذاکر سر کے پڑھاویں چا قضا نہ کریں. اگر سالانہ مجلس کینسل بھی تھی ونے تاں بھی مجلس والی رات حسین دی اما ضرور آندی ہے. ہاتھ بن کے پیادا خالی ولی کو خالی نہ ولاویں. بی بی آندی تا صرف روونے. بندہ وڈا ہوندے تو ہوندے مطالبے ڈھیر ہوندے ہوندے نا سہی. بندے مطالبے کریندے نا. وڈا بندہ جی آندا پیا جی انج کرو جی, انج کرو جی, سکھوٹی ہوئے جی, اتنے بندے ہون جی, انج لے ونجو. ہوندے وجہ ایک کائنات ہی بھی میری سین ایویں. تو سمے کو جواب دیو, بی بی کیڑا مطالبہ رکھے بانی نال. وڈے امام کوچر کرا مجلس سو ذاکر ساڈے. میں مولا دے پاک ممبر دی قسم میں بی بی بانی نال یہ ہکو مطالبہ رکھا, تو پھوڑی وی چھا میں آوے سا. کوشش کیتی کر بابا مجلس قضا نہ کریں.
تے جڑا بندہ مجلس نہیں کرے دا ضروری نہیں میں کو سڈے پئی میں کہ علاقے تے سڑ گئے نا اے جڑے بندے آدے اساں جلسہ نہیں کرا سکدے علاقے تے چھوٹے ذاکر کو سڑ گئے جڑے تے علاقے تے ذاکر چھوٹا نہیں ہوندا ذکر جو انہاں دا جنہ تو وڈا کائنات وچ اے کوئی نبی ہے توجہ ہے سارے علاقے دا ایک بانی ہے افضل سرائی محمد افضل سرائی یہ جن دی گل میں کریں دا پیوں زندہ ہے ہون کوئی 100 سال دی گل نہیں ہون بھی وہ جیندا ہے اون دی الہی آمین انہاں دی مجلس ہوندی ہے 24 زکات انہاں میں کو خود رسا ہے انہاں کہ شاہ جی 23 تے 24 دی درمیان شب میں دی بیٹی فوت ہو گئی حق بندا ہی کینسل کر لے گا حق بندا ہی نا بیٹی جو فوت تھی گی تے حق بندا ہی لیکن بیوی کو آکھے بھئی ایویں کرو میت چھپا چھوڑو ایوی ہون دن بانی اس آکھے کل دا نہیں ہے صرف مظلوم کربلا دے رو من دا بیٹی دا میت چھپا چھوڑے نے تے بیوی کو آکھے اس تو میت دے نال بہ ون مجلس کل تھی سی وجہ اینڈ تھی سی آخری ذاکر پڑھدا پیا اسی اس لیے وعدہ اعلان چکرے سوں تے والا دفن چکرے سوں بیوی اکھے ٹھیک ہے اے میں کو خود دے سہی اور مسجد دے وچ بیٹھ کے اسا کٹھے نماز پڑھ دے بیٹھے سوں میں گل کی انہاں کی شاہ جی صبح تھی گئی مولا دی مجلس شروع کرا دتی رشتہ داراں کو کہیں کو دسئی کوئی نہیں کہیں پوچھے جو بیٹھی ہو کہ طبیعت ٹھیک نہیں ہے ہسپتال گن گن اور شاہ جی جڑے ویلے 4 دا ٹائم تھی نا ایو ٹائم بیوی میرے کول بھج کے آگے اس آکھے بیٹی زندہ ہو گئی ہے اللہ اکبر اس میں ادس ہے شاہ جی وہ میری بیٹی ہن زندہ ہے اندی شادی ہوئی ہے اللہ کو اولاداں دتیاں امام حسین ڈٹھے نا جو میری وجہ تو دھی کو بھلائی کھڑے ہے کنا ہی لیول تے وائن تو تو سامنے آ کے پوچھ دن کے چاہی دئی وقت کو نہ روون دے سن پیسے دا خرچ پیسے دا بدلہ پیسہ مل سی جن جان دی قربانی دے سن تو وقت تیرے سامنے آوے سن توجہ ہے امام حسین دی مجلس ایک ایسا عمل ہے جڑا واقعہ کربلا تو پہلے ہوندا ہے یہ مجلس 10 محرم 61 ہجری تو بعد شروع نہیں تھی پہلے آئی بنی اسرائیل والے جڑے ہاں وہ مجلساں کر لیندے ہیں یہ بنی اسرائیل سرکار یعقوب علیہ السلام دا لقب ہے یہ انہاں دے جڑے بیٹے ہیں انہاں کو بنی اسرائیل آکھا ویندے ہیں مجلساں ہوندیاں نے انہاں دے گھر تے انہاں دے کی تے میں پڑھدا پیام کتاب دے وچ کہ بنی اسرائیل والے دے گھر مجلس آئی تے او یہ مجلس ہوندی پئی تے سامنے تندور آئی تے مومن دا بچہ تندور دے وچ ون پیا بیٹا تندور وچ ڈھہ گیا تے ایویں کر کے تندور دے ڈٹھس بچہ تندور وچ ڈھہ گیا پرواہ نہیں کیتی وا ذاکر دے ڈٹھس تے دل وچ آکھا سی مجلس مک سی تے وقت پتہ کرے سان میں مولا دی قسم میں وعدے جلے مجلس مک گئی تے میں تندور دے اوتے گیا تے میں ڈٹھے میرے پتر دے کپڑے محفوظ ہیں ذرا حسین دا ہو کے ویکھ جو تے کو ملدا کیا ہے توجہ ہے کوئی شک نہیں امام حسین دی مجلس اے واقعہ کربلا تو پہلے تھی دی ہے میں کتاب وچ دکھا سکدا کوہ طور تے موسیٰ علیہ السلام نال اللہ ذکر کیتے شبیر دی شہادت دا جڑا ذکر کرے کون ہوندا ہے تے کوئی جم پتہ نہیں لگا حسین دا ذکر کون ہے میں کتاب دکھا سکدا ہوں موسیٰ علیہ السلام نال اللہ تعالی کوہ طور تے بلکہ ہر نبی نال تھی ہے ہر نبی آدم علیہ السلام جنہ کربلا چو گزر دے پہن تے پیر دے وچ کنڈا لگے
تو اتھا ہی جناب آدم علیہ السلام آکھے کیونکہ بندے کو تکلیف ہی میں نہیں تھی جب تک ان دی کوئی غلطی نہ ہوئے میرا چیمہ آنکھا پہ فرمیندے ہیں ساڑے منن نہ لے دے گناہ نہ ہوئے میں امام زامنہ خراش ہی نہ سی باب آدم کو پیر دے وچ اتنا سارا خار لگ گیا تو اتھا ہی آنکھے صلی اللہ علیہ وسلم میرے کل کیا ہوئے ہے مالک فرمائے تیرے کل کچھ ہی نہیں ہویا اللہ صحیح تھی اے میرا پیر اتنا زخمی مالک فرمائے تو آخری نبی دی دھی دا پتر شہید تھی سی جہن دی یاد اچ میں اللہ نے تیرا خون بہائے کوئی سن دے پہو یا نہیں جناب نوح علیہ السلام دی کشتی کربلا دے وچ بھواری چاہیے کوفے چ اٹھی ہے نا تری جھا چکر کربلا دے تو جنہ ولی ہے یہ دائرے چی میں گھوم دیا یہ تری جھا چکر جنہ کربلا دے تو یہ تھا ہی بھواری چاہیے اس ویلے جبرائیل ترائے پانچ میخا گھنے لوہے دیا اللہ پی آدھائی نہ کونہ دے تے پانچ میخا مار تے پانچ نا چاہ حضور دا نا سیدہ دا نا علی علیہ السلام دا نا حسن مجتبہ دا نا کتاب دے لفظی میں ہیں جناب نوح علیہ السلام آدھائیں جدہ میں حسین علیہ السلام دا نا چاہے میڈیاں کھچن جو ہیں وہ جڑا لوہے دا کل ہائی اوندے چی پانی ڈھاندہ کھڑا ہے تم واقعی کربلا دے بعد روندا پے ماں پہلے روندی ہے ایک دیہاڑ کریم کربلا ہی میں بارش جو آئی نا تے مظلوم میں کربلا بہر ہیں بی بی برکا پا کے بہر لگی گئی تو سو نہیں سنی میری گال ایویں چچا ہے امام حسین کو برکے دے وچ لکا کے آدھی کڑیاں ڈاڑھیاں تو نہیں لگیاں جنہاں سمجھ آئے انہاں ہے کیتی ہے نا کنیاں کو نہیں روندی پئی کوئی بیا تیران دا میہا جے کمار یاد کر کے روندی میں قربان تھی پوا جتنے بندے وین کر کے روندے پئے ہو بھائی نے میں کو حکم نہیں دیتا جو کے پڑھنے تے کتنا پڑھنے اور میں ڈر کے پڑھ دا کھڑا جی نو کوئی جلدی ہو سی اور مسائب والے پاسے آواں تے میرا دل چاندے میرا بھائی شوکت ہی پڑھ دے پہن سیدہ دا مضمون وہ تو نہ چھوڑ دیتا ہے میرا دل لے بی بی دے دکھان دے ایک جملہ سنا وچا بانی مجلس میں ٹھیک ہے سیدہ بی بی دے دکھان دے ایک مسائل دے جملہ سنا دے ماں میں صدقے تھی ماں جتنے مومن بیٹھے ہو میں ہاتھ بدی کھڑا ہوں ہر کہن دی عزت کی تھی کرو میرے مولا دا فرمانے تو عزت کرے سے تیری تھی سی تو چاند نے میری عزت تھی وی ہر مومن دی عزت کی تھی کر ان دے بعد میں ہاتھ بدی کھڑا سیدان دی عزت ڈھیر کی تھی کر سید کائنات دے محسن ہی نہیں تے کو نہیں ہے ہی سمجھتا سید نہ ہوئے نا امام کوٹا جی نہ ہوئے مسیح تا نہ ہوئے نا تے کو اڈی ہی سمجھ نہیں ہے سید نہ ہوئے نا تے دھی بھین ماں دے پاک رشتے دی تمیز نہ ہوئے ہین تو وڈا احسان غیرت علی واسطے طبیعہ ہے کوئی نا میں صدقے تھی پوا میں دعا منگ دا پیا انشاءاللہ اجڑے کوئی نہیں ماں ماں بھی دکھی ہوں دیئے اولاد بھی دکھی ہوں دیئے میں کو ممبر دی قسم ہے اولاد دکھ سارے ڈسین دیئے ماں کو لیکن ماں نہیں ڈسین دی کنا چیک کی تاوے پوتر دے جتنے دکھ ڈاکٹر کوئی گل اکسی اکسی ہمائی ٹیسٹ کرائیں فلان فلان مرضے دعا کرو ایمیں ماں جیدی دکھی ہو سی تے پوری پوری رات بھامے نہ ستی ہوئے صبح پتر پوچھتی ہے ماں طبیعت تک سی میں ٹھیک ہوں ماں دی کوشش ہوں دی میری اولاد میرے سامنے رووے نہیں بولو ایمیں ہیں کہنا دے وڈے مظلوم دا نا ہیوی حسین علیہ السلام میرے مولا کل کہیں پچھا مولا تھوڑا وڈا دکھ کیڑا ہے علی اکبر دی جوانی امیر قاسم دے سیرے المال دے بازوں میرے مولا وین کر کے آدھے میں کو اممہ دے دکھ مکا گئے ہائیو میری دکھی اممہ ہائیو میری مظلوم اممہ میں صدقے تھی پوما جڑے بندے روندے پہو جین دروازے تے نبیان دا سردار اجازتہ منگدہ ہائی لوگ اگ لے کے آگئے بس تو سا روان دی انتظاری چھیوے میں کو پہلے لفظ تو سمجھ آگئی ہے بس میں ساری گلہ چھوڑ دیتی ہیں نا دروازے تے آکے بابا انہا سختی نہ لکھا ہے
علی کبیر بھیجو. ان پردہ دارن پتہ شالا کہیں دروازے تے یہ حقل نہ آوے. حقل آوے تے مرد اٹھی ون دی کوشش کرے نا, انہاں دی کوشش ہوندی ہے کہ دروازہ بند چ کرن بھائی باہر نہ ونجے نقصان نہ ہوے. بولو ان آخ علی کبیر بھیجو شیر خدا اٹھن. بی بی ہاتھ جوڑ کے آدھے تسا نہ ونجو میں ویندی ہے نا بھی تو نہ کریں تو کو مجلس میرے تے مکنی نہیں. میرے بعد مولا دے سونے مدا خان پڑھنے جے بندے دی دید میرے پاسے سید زادی دا کہیں غیر نال علامنا کوئی سوکھا نہیں. پتہ نہیں ہوئے لے زمین کیوں نہیں پھٹی جنہ بی بی دروازے دے پچھوں آ کے نا بی بی ای ہو جی گل کیتی ہے جو حضور دا روزہ حل ہے. بی بی آدھی ہے جہاں دا کلمہ پڑھ دے ہو میں ہوں دی دھی پہ ہی بلین دیا میں ڈالی قرآن کو ترتیب دیں دا پہ شالا دنیاوی غمج کا نہیں نڑوں میں انہا جڑی گل کیتی ہے میں کی میں پڑھا یہ آدھین بہانے نہ بڑھا اسا حیا کوئی نہیں کرنا جڑے ہے کر کے روندے پے نہ دروازے تے اگ لا دتی تیرے جگر چو ہے نکلیے شرالا معاشر چ نہ رویں قبر چ نہ رویں اولاد دے درد چ کدی نہ رویں سیدا دا غم نصیب ہووی. ماتمی آزادارا میں جملہ پڑھدا پیاں دروازہ جلداریا انہاں پورے دروازے جلن دی انتظار وی نہیں کیتی دروازہ ڈھا دتا نے ایویں حق بندے جیویں ہائی کیتی ائی جڑے چپ کیتی بیٹھے ہو تساں میں کو جواب دیو دروازہ ڈھے پیا ہن میں کو جواب دیو دروازہ کہندے تے ڈٹھا جی میں لکھ واری آکھاں بابا حسین دی اماں تے دروازہ ڈٹھا جولی ودھائے بھائی انہوں دروازہ ڈٹھا میری سین حقل ماری میرے مولا علی کو کون نہیں سڈیندا. بابا ہر کوئی سڈیندا ہے نبیاں دا ناصر جو ہے ہر کہیں سڈے. بولو مومن اساں سڈیندے تے مولا مدد کریندے اللہ دی مدد دا نام علی ہی وی جے بندے دی نگاہ میرے پاسے جیویں حسین دی اما سڈے نا ایویں کہیں نہیں سڈا. ایدو دروازہ ڈٹھا ہے انہوں میری سین وینڈ کیتا ہے بی بی آدھی ہے یا علی میری مک گئی ہے بی بی آدھی ہے جلدی میرا محسن مارا گئی بی بی آدھی ہے نہ کوئی میری بہن نہ کوئی میرا بھیرا بی بی آدھی ہے میرے پیکے مک گئے جی بابا میں نو کر میں لکھ واری آکھاں بھائی جی بابا میں نو کر بی بی آدھی ہے یا علی میری مک گئی ہے ہن میری سین سڈے سونی ہے کیتی ہے بھائی بی بی جو سڈے میرا مولا علی نہیں آئے میرے کول پوچھو کیوں نہیں آیا نبیاں دا ناصر اکھ چاک کے دیکھے میں اشارہ پیا کرے نا میں کو مولا تے پاک ممبر دی قسم ہے جدوں بی بی سڑے دی رہیے تے آپ اٹھی کے اوکھی آئیے بی بی ویڑے چ دیکھ کے آدھیے دئیو میں ایمن میرا بخت کن گے دیا دیا علی کو مسجد لے. جی بابا میں نوکر میں کو جواب دیو ہر کوئی اوکھے ویلے سڈے دے بی بی کہ کو سڈے جو کوئی نہ بی بی دے پے کے تمک گئے ہیں ہن میری سین کہ کو سجائے او جڑے اہل سنت جماعت دے میرے بھائی بیٹھے ہو جڑے میلاد منے دے ہو تے مولا دی جتی دا فوٹو بنے دے ہو تے اوکو بوسے دے دے ہو میری سین کلمار کیا دے دیو میں من میرے بابے دا لباس گنا بابے دی ابا پاتی ہے بابے دی کبا پاتی ہے بابے دی نالین پاتی ہے اویلے زمین ہل گئی ہے جڑا پیو دی پگ بدی ہے بی بی دروازے تیا کیا دیا حیا کرو محمد بن کے آئی ہاں بی بی آ دیے میں نے علی کو چھوڑا میری دھیاں پئیاں آدھی ہے ڈاڈی غریب
نوکر بھائی نوکر بھائی جی بابا میں نوکر میں لکھوریا کھاں زیادہ رند نو جی جی بسم اللہ جی بابا میں نوکر اچھا وقت پڑھنا اویلے زمین ہلیے جڑا پیو دی پگ بدھیے بی بی مسجد دے دروازے تے آ کے آدھیے میں محمد بن کے بی بی آدھیے میرے علی کو چھوڑو میری اندھیاں روندیاں کھڑی جی بابا میں نوکر میں لکھوریا کھاں روندی ولیے محمد دی دھی چلو اگلا لفظ آکھی ونا جدا بی بی مسجد دے در تے گئی اویلے میرا مولا علی مسجد دے فرش تے ستے ہوئے ہیں تاریخ نہیں اے ذاکری اے اے ذاکری نہیں اے تاریخ بھی پڑھدا تاریخ ہوا ہوندی ہے جڑی ذاکری ہوندی ہے اسے دا نا ذاکری ہے کہ جڑا تاریخ دا جملہ ہے نا اوکو میں ذاکری چ پڑھدا کھڑا ذاکری چ کی میں پڑھا جو اس ویلے علی فرش تے ستے ہوئے نے ذاکری ہے ہن ولا تاریخ دا ترجمہ ولا کراں اے جڑے انج لے گئے ہیں رب جانے علی کیویں ستے ہوئے جی بابا میں نوکر میں لکھ واری اکھاں جڑے بندے روندے پئے ہو یہ جملہ میری سائن بسم اللہ میں نوکر میں لکھ واری اکھاں جتنے بندے روندے پئے ہو مومن زاداروں میں دعا پیا کرے نا اللہ تے کو مجلس دا واسطہ ہے تے کو بی بی دے دکھاں دا واسطہ ہے میرا اللہ شالہ کہے مومن دے سامنے ہوں دی ماں کو کوئی نہ مارے میرے مولا امام حسن کو ایک بندے پوچھے مولا مدینہ تھوڑا شہر ہے مدینے دی ایک گلی ہے جیندے وچوں سوں تھانوں گزردا کنانی نچا میرا مولا باندا باندا مٹی تے بہ گئی ہے پر میں نے نو گزری یاد نہیں وئی آئی ایک دی میں تے میری اماں ای گلی چوں گزردے پیا سے ایک بندے میری ماں تے ہاتھ چایا میری ماں جان پئی آئی سیادہ دے گلی دیکھ میں کما یاد میری دکھی اما جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جی بسم اللہ میں نوکر جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو یو بی بی اے جائیں حج نہیں کیتا بولا نا میں تھکا نا بی بی نے حج نہیں کیتا میں سوچیں داریاں کیوں نہیں کیتا اگر کتھے ہی پڑھے تو میں کو دسائے چا کتاب میری اصلاح ہوئے سی اگر تساں کتھے پڑھا ہوئے تو میں کو دسائے چا میں جان دا بی بی حج نہیں کیتا میں حرف آخر بھی نہیں میں سوچیں داریاں بی بی حج کیوں نہیں کیتا جدا میں حج تے گیا مولانا محمد حسین اکبر نال جدا میں پہنچا مکے اتھا میں ایک پتہ لگے جو بی بی حج کیوں نہیں کیتا جے کو پتہ ہو جان دے ہو جیوے نیوے جان دے جے دی وڈی پردادار ہوئے میں کو مولا دی قسمے جڑا احرام بننے چہرے تو نقاب ہٹا ونا پوندے سارے علاقے دے بلوچن میں انہوں نے نا کڑا نہیں چاہیا میں انہوں کو وین کر کے روندا ڈٹھے آدھیاں اسا کفارا چڑھیں دے ہیں چہرے تو نقاب نہ ہٹا ونا پوئے میں کو تائی پتہ لگے جیندا پردہ حاج تو اہم ہوئے اکو بطولا دین جیندی مائے دی وڈی پردہ دارے دھی چھتری بان جیڑی آدھی چادر دیو میں خالی ولی ماں جیڑی آدھی اگلے موڑ تے ولا دے سن کئی سوچیں دے بیٹھے ہو جی بابا میں نوکر میں لکھواری آکھاں سیدہ بی بی راضی ہوئے جی بابا میں نوکر او ماتمی زیادہ رہوں ہر شہد ایک سنگھار ہوندے انتظار مقادمہ بھائی ہر شہدی خوبصورتی ہوندی سوئے بھائی مجلس دی خوبصورتی روحانیت نالے گریہ رج کے تھی وے بانی مطمئن ہوندے تو سن آپ ہی مطمئن تھی دے اگر ہنجو نام نا دے خالی والے ہیں ایمیں ہوندے ہیں میں کمالا دی قسم ہے میں کئی بندہ کو ڈٹھے اپنے منہ دے ہوتے ہیں چاٹے مرے لے گہل گال کے انہاں کہ یار مجلس تے گیا ہاں کیوں نہیں آئی
مقصد گریہ ہوندے مجلس دے وچ روحانیت ہوے تبانی مطمئن ذاکر مطمئن سنن والے مطمئن جنازہ سونا وہ لگدا ہے جہن دے تے رش زیادہ ہوئے میں کو مولا دی قسم ہے راہ تے گزرے وندے کوئی رش ہوئے جنازے تے ساتھ دیں کوئی وڈا بندہ ٹر گیا ہو سی میں کو مولا دے پاک ممبر دی قسم جنازے تے رش ہوئے وقت مطمئن ہوئے نے لوگ جتنے بندے رون دے پہو میں تے کوئی گھر دے چار جنازے رسینا تے جگر سنبھال کیڑا بندے جن دے جگر چو ہے نہ نکلے میں کو مولا دے پاک ممبر دی قسم حضور دے جنازے سات آدمی جنہاں بندہ ہے کیتی ہے بی بی بطول دے جنازے چنو آدمی جدی ہے اضافت ہے امام حسن دے جنازے چ 13 آدمی اللہ گواہ حسین او غریب جیندا پڑھائی کہ جینی بھینا دی آئی شام پئی میں او جینے آنکھے موڑن میں ماتا دادی شام پئی میں دیا نوکر بھائی راضی ہو راضی سیدہ بی بی تھوڑے تے راضی یقیناً راضی میری جی بابا اچھا بابا میں نو کراں بھیا دے سارے جملے وا دوہرا چھوڑو حضور دے جنازے سات آدمی بی بی بطول دے جنازے چ 9 آدمی امام حسن دے جنازے 13 آدمی حسین او غریب جیندا پڑھائی کہ جیندی بہن دی ناراض نہ دیوے میں کو ہاتھ نہیں لاواں جی بابا میں نوکر انتظار ختم بھائی کو میں راضی کیتی کھڑا بانی مجلس تھوڑے واسطے ہن دو بہن پڑھ کے وقت ممبر چھوڑیندا پیا جتنے بندے روندے پئے ہو بی بی بطول دا جنازہ بھائی جان دی رات لے اٹھائے میرے کول پوچھو جنازے چاون والے کون ہیں پہلا بابا علی جائے دوجا بابا سلمان فارسی جائے تریجا بابا حباش دی شہزادی جائے جڑے بندے وین کر کروں دے پہ ہو جڑا چوتھا باوا چاون والے جوان نہیں دو چھوٹے بالین ایک دا نا حسن ہے میں دا نا حسین اٹھویں قدم تے گئے بی بی دے کفن دے بند کھل گئے ہکل مار کیا دیا ہر کوئی جواب حسین نہ جواب حسین آ دے اما ناراض ہے بی بی آ دے ناراض کوئی نہ تائیں لاش اکبر دی چاونی یا گال جگر کو کھا گئی تائیں چننے نہ ٹکڑے بات جی بابا نوکار جی بابا میں نوکر میں لکھوری اکھاں جی بسم اللہ میں نوکار اچھا بابا بیا وین پر چھوڑا آواز آندی اما میں کلی لاشاں صرف نہیں چاونیاں اما اچھا بابا نوکار آدھے ہو وقت میں ویڈ نہ پڑھدا سویب آخری ویڈ پہ پڑھدا ممبر تھوڑے حوالے مولا زندگی کرے سیدہ بی بی کہیں دا محتاج نہ کرے بی بی دا جنازہ یہ ویڈ میں تھوڑی میں جلسن پڑھے یہ دو ویڈی میں خود لکھیں جلا اگلا پڑھدا پیا ہوئی میں خود لکھے جہاں بندے دی دید میرے پاس ہے میت انج ڈیویند ہے بولو ایویں ڈیویند ہے میں کو ممبر دی قسم میں کو مجلس دی قسم میں کو شبیر دی ضربان دی قسم ہے جڑے بندے ماتم کر کے لوڑن دے آدی ہو میں کو شبیر دی ضربان دی قسم ہے مولا علی نے میت انج ڈیتا حضور دی آواز آندی ہے میں ڈو دے کھلیا دے کیویں دیکھاں شریعت جیویں کوئی امانت دے وے او کوویں دے او میں کیویں دیکھاں بطول دا بازا آواز دیے میں کیویں دیکھاں جیندا ہاتھ
जी बाबा मैं नौकर जड़े धियां दे पीऊ बैठे हो मैं को मौला दी कसम है मैं मिन्नत पिया करे ना धियां दा हक न खावे धियां को हक जरूर देवे मैं को मिंबर दी कसम जड़े बंदे रोंदे पए हो अगर पुत्र को मारो महीना न भूले से पुत्र न भूले सी अल्लाह न करे कदा अगर धी कुमारे मौला दी कसम है पांच मिनट बाद घर आसे सर झुका के अक्सी बाबा खाना ले आवा बाबा धिया मेहमानों दिए ओ बाबा धिया नाल नहीं रुसीदा जदा पीऊ ते दुखावे हमेशा धिया ते दुखावे धिया पीऊ को दसेंदिए मेरी सैन कपारी पीऊ दे गल लग गई है अक्कल मार के दिए बाबा क्या दसा दरवाजे को आके साड़िया ने मैं को घर विच आड़ के मारिया मेरी धिया दी है ना मारो सुभान अल्लाह जी जनाब सैयद निजमल हसन शाह।